Sindh Brohi اتحاد پاران سالانو ڪنوينشن ٿي گذريو، جنهن ۾ ڪراچي سميت پوري سنڌ مان وڏي تعداد ۾ بروهي برادري جي ماڻهن شرڪت ڪئي. سنڌ ۾ نوجوانن توڙي پوڙهن به سنڌ بروهي اتحاد جي سالانه ڪنوينشن ۾ گڏ ٿيا. سنڌ بروهي اتحاد ۾ آيل مهمانن کي سنڌي ٽوپيون ۽ اجرڪون پڻ پارايون ويون ۽ چونڊيل باڊي کي گلن جا هار پڻ پارايا ويا. ان موقعي تي سنڌ بروهي اتحاد جي سالاني ڪنوينشن ۾ سنڌ بروهي اتحاد جي مرڪزي صدر عالم بروهي، مظفر بروهي، محمد علي بروهي، عبدالصمد بروهي، مير قلب حسين بروهي، فيض بروهي ۽ پاڪستان پيپلز پارٽي جي M N A doctor Shahida Rehmani پنهنجي تقريرن ۾ چيو ته سنڌ بروهي اتحاد ٺاهڻ جو مقصد اهو ناهي ته اسان کي ڪنهن سان جنگ ڪرڻي آ. اسان جو مقصد پنهنجي پوئتي پيل بروهي برادري کي اڳتي کڻي اچڻو آهي. پوري سنڌ ۾ بروهي برادري جي هڪ وڏي اڪثريت موجود آهي پر افسوس اڄ ڏينهن تائين بروهي برادري جو ڪو به ولي وارث ناهي. بروهي برادري جو نه ڪو سينيٽر، نه ڪو ايم اين اي، نه ڪو ايم پي اي ۽ نه ڪو مشير وغيره به آهي. بروهي برادري کي هميشه ايندڙ حڪومتون پوئتي ڌڪاريو ويو آهي جڏهن ته اسان جي ڳوٺن توڙي آبادي وارن علائقن ۾ بنيادي مسئلن جا هزارين انبار لڳل آهن پر افسوس سان ان کي ڪو به حل ڪرڻ وارو تيار ئي ناهي. اسان چاهيون ٿا ته بروهي برادري کي به پنهنجا حقوق ملڻ گهرجن جيڪي ٻين کي ملن ٿا. وڌيڪ سنڌ بروهي اتحاد ڪنوينشن ۾ آيل مهمانن سوچ ٽي وي سان پنهنجا خيال ڪجهه ان ريت اوريا. ۾ اگر گئس آئي، بجلي آئي يا ڪوئي بنيادي سهولتين آئين، schools, health centre, basic health centre, ان سب ڪي جو بنياد هي وه پاڪستان پيپلز پارٽي ني رکي هي، اگر ڪهين پي ڪوئي چيز نظر انداز هي تو هماري آني ڪا مقصد ٿا، هماري نمائندون ڪا يه مقصد ٿا ڪي ان ڪو نوٽ ڪيا جائي اور ان ان ڪي جو پريشانيان هين ان ڪي بنيادي مسائل ڪو حل ڪيا جائي. تو مين سمجهتا هون پاڪستان مين تمام پوليٽيڪل پارٽيون ڪي يه ناڪامي هي ڪي آج لوگ برادري ڪي اتحاد بنا ڪي اپني بنيادي مسائل ڪي ليي لڙ رهي هين اگر ليڊرشپ پاڪستان ڪي اور سياسي پارٽيان لوگون ڪي بنيادي مسائل حل ڪرتي تو مين نهين سمجهتا هماري جيسي پڙهي لکي لوگ وو برادري ڪي اتحاد بنا ڪي اور ان پي اپني حقوق اس پليٽ فارم پي مانگي. هماري جتني بهي ڳوٺ هين اگر ميڊيا هماري ساٿ ساٿ the اور هم ان ڪو وزٽ ڪرائين تو جهان اسڪول هين ان اسڪولون مين ٽيچر نهين هين بلڊنگ اگر هي تو يا ٽيچر اپائنٽمينٽ هي تنخواهين لي رهي هين ليڪن وهان بلڊنگ نهين هي ايڪ آڌ اسڪول گائون مين هماري جو ڊسپينسريان قائم ڪي گئي هين تو ان ڊسپينسريون مين ڊاڪٽر نهين آتي تو هماري يه بنيادي مسائل هين جيسي پاني بجلي گيس مين ايڪ ڇوٽي سي مثال دونگا ڪي لياري تيسر ٽائون جو آباد هوا هي جو نالون ڪي ڪنارون سي لوگون ڪو اٺا ڪي آباد ڪيا گيا تو وهان ڪي بيچ مين همارا عرض محمد بروهي ڳوٺ هي ڪي همارا يه چيخنا يا همارا يه واويلا ڪرنا ويسي نهين هي يا ايڪ لوجڪ ڪي ساٿ هي ڪي عرض محمد بروهي ڳوٺ هي وهان نه بجلي هي نه گيس هي نه پاني هي. وٽ اڃا تائين سرداري سسٽم آ. اسان وٽ اڃا وڏيرڪي سسٽم آ. تعليم جي تمام گهٽتائي آ. ڪجهه حڪومتن جون مهربانيون آهن ۽ ڪجهه جيڪو آ پنهنجي قوم جي غفلت آ. يا ته اسڪول ڪونهن. جي اسڪول آهن ته وري اسان جي قوم ۾ اهو شعور ناهي ته ٻار پڙهائن. اسان انهن ۾ اهو شعور پيدا ڪيون ته بابا تعليم کان سواء يا سماج ۾ جيڪو آهي سو توهان تعليم کان سواء ان ۾ سڌارو نٿا آڻي سگهو ۽ جيڪو آهي تعليم کان سواء توهان پنهنجو معاشي حالت بهتر نٿا ڪري سگهو. سجاد بنگوار سان گڏ باغي ساگر پنوار، سوچ ٽي وي، ڪراچي، سنڌ. سبسڪرائب ڪيو اوهان جي پنهنجو چينل سوچ ٽي وي کي ۽ بيل آئيڪن کي دٻائڻ ڪڏهن به نه وساريندا. سبسڪرائب ڪرين آپ ڪي اپني چينل سوچ ٽي وي ڪو اور بيل آئيڪن پي ڪلڪ ڪرنا نا ڀولين. Don't forget to subscribe our channel Soch TV and press the bell icon.